قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم إن الصلاة ونسكي ومحياي ومماتي لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انصرنا فإنك خير الناصرين اللهم اشفنا فإنك خير الشافعين اللهم افتح لنا فإنك خير الفاتحين اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا اللهم آتِ ركابنا وركابائنا وأمهاتنا وإخواننا من النار رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين یہ فیضان نظر تھا کہ مکتب کی کرامات سکھائے کس نے اسماعیل کو تھے آداب فرزندی تمام قسم کی حمد و ثنا حمد و تعریف اللہ تعالیٰ سکن سزاوار بیش بہا درود و سلام درود و عظمت برذات مقدس محمد عربی صلی اللہ علیہ وسلم کو حمد و ثنا تو درود سلام پت اللہ تعالیٰ سن چھ فضل تو احسان فضل و کرم کہ آج دتن اس عیدگاہس اندر جمع گھن توفیق اور جمع گھن پتہ انشاء اللہ نماز پڑ انشاء اللہ خطبہ بوزن پتہ دی قربانی کرن تہ توفیق انشاء اللہ یم ساری چیز اللہ تعالیٰ سن آزمائش اللہ تعالیٰ سن عبادات یم پریت کانس چیز صرف تو صرف رضائے اللہ حضرت اللہ جل شانہ جل ذکرہ سن خاطر چونکہ مجھے پتہ آج عید قربان واریان چھ گسن گھر عید قربان خاطر مگر اکھ کتھ تھو تہ یاد مسلمان اکھ کتھ تھو تہ یاد کہ یم عید ہند کیا چھ پیغام یم عید ہند چھ یہ پیغام فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک عید ہند چھ کیا پیغامات یم واتنو قومس تام گوڈنک پیغام چھ یہ اے مسلمانو اے مسلمانو یہ عید قربان چھو تو یاد پاون حضرت ابراہیم علیہ نبینا علیہ الصلات والسلام سن عبادات تم سنس تم آزمائش تم سنس تم قربانی حضرت ابراہیم علیہ نبینا علیہ الصلات والسلام سنس تم قربانی یاد کرت تو یاد تھاون کہ پنس مالس مائی سی کرن رک سلو یہ گڈنک پیغام یم عید ہند کی پیغامات کرو انشاء اللہ بیان گڈنک پیغام گو یہ مالس مائی سی کرزو رک سلو مالس ماج ست کرزو حسن و زن مسلمانو یہ مالس ماج بدرت آشک منن کیجی شی سنت ابراہیم یاد پاو کت پوٹھن دور مالس جواب حضرت ابراہیم علیہ الصلات والسلام حضرت اسماعیل علیہ الصلات والسلام دبنس گبرا میں آو حکم چکرت بو قربان دبنس پروائی مبر ابا جان پروائی مبر میں آنے ابو جی پروائی مبر فتجدنی انشاءاللہ صابرین انشاءاللہ لبکس میں صبرین ان اندر انشاءاللہ لبکس میں صبر کرن والن ان اندر ایت مطلق فرمو علماء اقبال علیہ الرحمن دپن یہ فیضان نظر تھا کی مکتب کی کرامات سکھائے کس نے اسماعیل کو تھے آدابی فرزندی اما یہ کیا چیز اوس یم زن اسماعیل علیہ الصلات والسلام یو کتی اوس پڑھمت یو سا یونیورسٹی اندر پڑھمت یو سا دارالعلوم اندر پڑھمت ایم کتی مول سن آداب ہچمت وار کرزو سمجھنچ کوشش ات اندر یہ دوم پیغام سہ گو یہ ماجہ ہز تربیت
ماجہ ہن تربیت کوتا میٹر کران میانہ موجہ میانہ بینہ یل بچس تربیت کرک یعنی پور دنیا گاش اگر نہ تربیت کرتس تیل انی گامس تہ زوال تیل انی قومس تہ زوال تیل انی پور دنیا زوال عالمی اسلام زوال یہی اس حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام امس کرمز ماجہ تربیت حضرت ہاجر علیہ الصلوۃ والسلام پنس مالس ماج ست کر رت سلوک مسلمانو اور دوم پیغام اس عیز ان سہ گو یہ مسلم بلیو ان پیس اینڈ ہارمونی وی بلیو ان یونٹی یہ ہسا تھی مسلمان یت عیز ہندس موقع پہ غلط پیغام دیو پنو کرتوتو سنو وتن تو بہن سیز یو آر بینگ واچڈ آپ کو دیکھا جا رہا ہے تہد ایکشنز یعن وچن تہد ریئیکشنز یعن وچن تہد وتن بہن یہ وچن تہد کلام کرن طریق یہ وچن تہس پریت کن چیزس واج کر اور واج کر سن وچن یہ کیا پیغام روز عیز پہ مسلمانو سون پیغام یہ وی بلیو ان پیس اینڈ ہارمونی پریت کھان مسلمان گھس غیر مسلم عزت کرن پریت کھان مسلمان گھس پریت کانس مسلمانس عزت کرن تو بیس مسلمانس عزت کرت غیر مسلم عزت کرن کیاز حکم آو اللہ تعالی سن طرف یا یا نبی صلی اللہ علیہ وسلم یاد تھو حض ولقد کرمنا ہو یا بنی آدم اس کور بنی آدمس پہ کرم یا رسول اللہ اس بخش عزت بنی آدمس یا رسول اللہ ات آو نا ذکر مسلمان سن کی آو نا ذکر نان مسلم سن کی آو نا ذکر حنفی اہل حدیث سن کی آو ذکر بنی آدم سن تمام مسلمانو یہ پیغام دیو دنیا وی بلیو ان پیس اینڈ ہارمونی اس کت پٹھ مناو عید اس کت پٹھ مناو عید کیا اکس اکشا تکلیف واتناون کیا اکس اکشا بدرت واتناون یت عیز ہندس موقع پہ نانا مسلمانو آپ دیکھ لیجیے یور گھت قربان کرو یہ پیغام واتنو سارے تام یل یور گھت قربان کرو ڈوم نیرن اوجڑی نیرن کل ہیر نیرن یہ گھس نا کل بٹھس پہ ترون کی گھس نا یت میدانس اندر ترون کی تیل کیا قربانی کرت ہے مسلمانا قربانی ہوں یہ پیغام ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین یل چھ رب سندس ناوس پہ قربانی کرت تیل چھ رب سندس ناوس پہ کل بٹھس پہ اوجڑی ترون کی سڑکن پہ اوجڑی ترون کی اگر کس تکلیف ووت اگر کس ہول لاڑو اگر کس جنگلی جانور لاڑو اگر پھاک آو تم پتن امس تکلیف ووت چون یہ قربانی چھ قابل قبول در دربار حضرت اللہ جل شانہ جل ذکرہ جل جلالہ تم سندس دربارس اندر چھن تیل قابل قبول کی مسلمان کرو سینیٹائزیشن برابر تمک اصول کرو برابر قائم مسلمان روزو برابر صاف صفائی ہند قائل کیاز اس اطہور الشطر الایمانس پہ بلیو کرن اس یہ ایمان کی صفائی چھ نصب ایمان مسلمانو صفائی ہن تھو خاص خیال پن اند پک پن ماحول تھو خاص صاف ات سب ایک پیغام سہ گو یہ میان عزیزو سڑکن پہ ترزیو نا اوجڑی کی ات سب یہ روٹوں کو منا لیجیے روٹوں کو منا لیجیے اگر عیز نماز پڑھنے سے گومت بوجھو پیغام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن یل تم کان مجلس شروع اس کرن تم پتن اس فرماون کوش ما شو باب ناراض کوش ما شو موج ناراض کوش ما شو مول ناراض کوش ما شو پتر ناراض فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم دبا گسو میں ائی مجلس من دبا گسو میں ائی مجلس من دبا گسو میں ائی مجلس من یہ فرمو عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ امس پوپ ناراض امس پتر ناراض امس بین ناراض دبا گسو میانہ مجلس من تم میو میانہ مجلس من کیا امس کتھا تعلق پنن رشتہ دارن ست پنن ہمساین ست روٹوں کو منا لیجیے بین گس یورے پوپ گس یورے مالس گس یورے ماج گس یورے دپس موجی ونس تہ آئی اسم غلط فہمی ونس تہ آئی گئی ہم غلطی وی بخش موجی یت عیز پہ وی بخش موجی یت عیز پہ مالیا وی بخش یت عیز پہ پترا وی بخش یت عیز پہ پوپ کر دعوت بین کر دعوت یت عیز پہ یت زن عیز سال اس ون بین تر دعوت اور روٹوں کو منا لیجیے یہ عید کا پیغام ہے امہ پتن بی فرماون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل آئی عید
عید گاہ کن اکہ وتن بیسن کی بت وتہ ما وچن سڑکہ پہ ما وچن کھا یتیم سڑکہ پہ ما وچن کھا مونڈ سڑکہ پہ ما وچن کھا غریب کور اس ماجی ات درت آس سڑکہ پہ ما وچن کھا یتیم بچہ دپان وائے بہت لاگہ ہا پلو پوشاک وائے بہت لاگہ ہا کیسا وائے بہت انہا دکان پہ کیسا مگر روپے چھم نا کی دہ روپیے چھم نا کی مول چھم نا کی یتیمن ہند تھو خیال یتیمن ہند خیال تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا تمن آو حکم واما الیتیم فلا تقہر واما السائل فلا تنہر یتیمن ہند خیال تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت متعلق بیان کرن شاعر دوپن یس ماج نچویس سائے وچ تھوک اچھن ہند گاش یت گزرے واریا اڑین ایکسیڈنٹ اڑ پیو ڈنکل پہ ویس اڑ گھن بچار موزور اور نیوان واپس کی پنجاب گھن موزور وت گھن ایکسیڈنٹ واریا جوان گزرے مت بزرگ گزرے مت تمن ماجن یہ منڈ گمت تم بین زن منڈ گمت ان اولاد تمن ماجن خاطر ون یہ شاعر دپان یس ماج نچویس چھائی وچ تھوک اچھن ہند گاش پراراش تم پنن کراران عید مبارک پراراش تم پنن کراران عید مبارک کچھ بین ات مجھ ات در کچا بین سان اس بنو زور نکاح مشکل سانہ بین ات درت مجھے ات درت بوائے نوجوان مجھے ات درت مگر نکہک نکاح پیغام نکہک نکاح امکان تمن متعلق ووم شاعرن کچن بین دد مت جگر ارمان گئی قربان کچن بین دد مت جگر ارمان گئی قربان تہندن صبر ناک انتظارن عید مبارک تہندن صبر ناک انتظارن عید مبارک آج پیوک تم ساری یاد یم زن تہ گزرے مت گھرس اندر یم زن تہ گزرے مت محلس اندر گامس اندر پن دوس رشتہ دار احباب تم ساری پیوک یاد کیاز آج بوزنک دہ بوزن پریت دہ حضرت اللہ جل شانہ مگر آج خاص دہ آج مسلمان خاص دہ عیز ہند دہ خوشی ہند دہ آج بوزن حضرت اللہ جل شانہ جل ذکرہ اللہ تعالیٰ کن کرو دعا دپس ربا یم یت بستی اندر گزرے مت تمن سارنی کر مغفرت یم یت بستی اندر گزرے مت تمن سارنی کر مغفرت یم سانہ بستی اندر گزرے مت تمن سارنی مغفرت ات متعلق ون شاعرن دوپن بے تاب سندیم او ساتھی درائی سری دور بے تاب سندیوں او ساتھی درائی سری دور ون سوز کتن لال زارن عید مبارک ون سوز کتن لال زارن عید مبارک بیاکھ پیغام یت عیز پہ سہ گو یہ مسلمان کرن کام ہم حاضری بوگراون پنن کورین اتھ تمس مسلمانس کیا ونو اس پنس پانس اہل حدیث ونن حنفی ونن دپان ماز بوگرائے بچہ ماز بوگرائے نیچو او حاضری بوگرائے کور کہیں پہ نہیں لکھا ہے کسی حدیث میں نہیں ہے کہیں پہ ثابت نہیں ہے کور کیا بوگراوی حاضری ٹرینڈ کرو بند کشمیرس اندر حاضری تی بوگرائے نیچو اور ماز تی بوگرائے نیچو کہیں پہ ثابت نہیں ہے یہ کرو بند عید ہند پیغام یہ عید کت پہ مناو ہے مسلمانا کیا کر ٹاس ترائکھا بنگول ترائکھا بدل کا چیز کرکھا چرس چکھا شراب چکھا پارٹی کرکھا نا نا اس تسا مناو ات پاٹ عید کے تل کت پاٹ منایا کیت اس پڑو نماز
أش أش تاو ويرد الله تعالى سن دربار الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر أش أش كرو عبادة دربار باري حضرت الله جل شانه جل ذكره يوس آخري پیغام يمي پئيزون آخري پیغام أش كرو أش اقتتام أش كرو دعا إن شاء الله تم بطن يارو سيري پنن پنن گارن أش كرو ربس كن دعا ربا يميد بستي اندر گزره متمن سار نيكر ماغ فرات ربا يم سائي بستي اندر اسلام اندر گزریمت یمیت کشیر اندر گزریمت تمن سارنی کر مغفرت ربا تمن سارنی کر مغفرت ربا یمیت بستی اندر بیمار یم سائی بستی اندر بیمار یت ایریا اندر عالم اسلام اندر بیمار تمن سارنی کر شفاعت ربا تمن سارنی کر شفاعت ربا لا علاج بیمارن نج نجات واریو کرمی سوال دعا واریو کرمی سوال دعا مگر وقت چون کے تے شگو نہ نا ونیت کے تم انداز تے کہ اش عید قربان انشاءاللہ میں ربا یم یم سوال دعا کرمت ژے چھک زانن کیا ژے چھے پتہ کیا چھک حال ربا تمن ساری کر تم دعا قبول جائز حاجات کرکھ روا جائز حاجات کرکھ روا ربا قرض دارن ولمت قرضن نال ربا قرض دارن ولمت قرضن نال ربا نبر نیرین اش ہکن کال تھوت تلت کی ربا قرض دارو چھ ولمت نال ربا کرک ناز پانا یت قرضس نکوت ربا کرک نایت قرضس پانا نکوت میں ربا کرک نایت قرضس نکوت میں ربا بے اولادن سوزا اولاد ربا بے اولادن سوزا اولاد ربا یم پام اسی دی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم.